لوليه. سبحان الله. والصلاة والسلام على نبيه. سبحان الله. وعلى آله وصحبه أجمعين. سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا. سبحان الله، واہ کرو۔ حملته أمه وهنا على وهن. سبحان الله. وفصاله في عامين. سبحان الله. أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تعالى في مقام آخر: يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. سبحان الله، واہ قرآن واہ۔ يقول يا ليتني قدمت لحياتي. سبحان الله. أو كما قال: الجنة تحت أقدام الأمهات. سبحان الله، سبحان الله. أو كما قال عليه الصلاة والسلام: أدبوا أولادكم على ثلاث خصال: حب نبيكم، وحب أهل بيتي، وتلاوة القرآن. سبحان الله، سبحان الله. أو كما قال عليه الصلاة والسلام، وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سخی نبی دی ذات تے سخی بݨ کے درود و سلام۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ کیونکہ نبی تے درود تے سلام مومناں واسطے ہے۔ واہ، کیا بات۔ جیڑھے مومن ہو، تہاݙی زبان خاموش نہ ہووے۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة کس ناز تے منگاں، کی میرے وچ میرا، بن منگیاں جے توں ݙے چھڈیں، کی جاندا اے تیرا۔ ݙیوݨ لئی توں داتا ہویوں، اسی منگݨ لئی سوالی، واسطہ ای محبوب اپݨے دا، اڄ کوئی وی نہ جاوے خالی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ واسطہ ای محبوب اپݨے دا، اڄ کوئی وی نہ جاوے خالی۔ باپ مرے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا، کون کرے رکھوالی۔ اور بھائی بھائیاں دے دردی ہوندے، تے بھائی بھائیاں دیاں ٻانہواں، باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ سبحان اللہ، وݙی حیاتی۔ اور مارے مارݨ نہ ݙیوے۔ کیا بات، کیا بات۔ مارے مارݨ نہ ݙیوے، پرچار کریندی ماء اے، اولاد جگر دا ٹکڑا ہے، اظہار کریندی ماء۔ کیا بات، کیا بات۔ ݙے مٹھیاں ٻولیاں دل سڄݨاں گلزار کریندی ماء اے، ایویں پیار نہ ملسی دنیا تے جیویں پیار کریندی ماء۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ یہ ول پڑھ دے مالا۔ سبحان اللہ۔ چلݨ دے موت پیا، چلدا پیا، چنڳا لوک بند کر۔ کوئی نہیں، بجلی نہ آوے تو۔ باہر گیا۔ تو چلدا پیا، چلݨ ݙے، بالو۔ درود پاک پڑھ، اللہم صل علی۔ درود پاک۔ اللہم صل علی سیدنا محمد۔ جنریٹر جیڑھے ویلے چلدے، جنریٹر کوئی جنریٹر تے چلدے۔ جنریٹر چلدے، جنریٹر چلا ݙے۔ پٹرول تیݙا لڳݨا ہے۔ جنریٹر چلا، جے نہیں چلدا تاں ٹائم ضائع کیتی ویندیں۔ محفل خراب پیا کرݨا۔ اے وگھا زمین جو تو آواز نہیں بندے دی۔ چنڳا بھلا چلدا پیا، توں پٹرول ٻیا گھن بس۔ او تیل ساڑ ویسی، توں جنریٹر چلا چا، کوئی نہیں۔ ماء مارے مارݨ نہ ݙیوے۔ پرچار کریندی ماء اے، اولاد جگر دا ٹکڑا ہے، اظہار کریندی ماء اے۔ ݙے مٹھیاں ٻولیاں، دل سڄݨاں گلزار کریندی ماء اے۔ ایویں پیار نہ ملسی دنیا تے، جیویں پیار کریندی ماء اے۔ کیا بات۔ واہ جی واہ۔ اور ماء فاطمہ ویر حسن ہووے۔ پیو شیر جرار حسین آہدن۔ اسلام دی خاطر اکبر جھئیں کرے پتر نثار حسین آہدن۔ بن پردے رب دا خنجر تلے کرے جو دیدار حسین آہدن۔ جیکوں عامر موت حیات ݙیوے، ݙیوے ظلم کوں مار حسین آہدن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور دستار چھکائی جئیں صبراں دی۔ اللہ، اللہ۔ ہر لب تے یاد حسین، اسلام دی کیتی کربل وچ انمول امداد حسین۔ ہر مومن کوں، ہر مسجد کوں ڳیا کر آباد حسین۔ اے مظہر اڄ تئیں سجدے وچ او زندہ باد حسین۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ اور پیو ٻڈھڑا پتر جوان ہووے، پیو ٻڈھڑا پتر جوان ہووے، اوندی لاش کوں چاوݨ اوکھا اے، لڳے سینے برچھی پتر سݙے، اوندا آوݨ اوکھا اے۔ اے پسر پدر دا رشتہ وکھرا، انج گھوٹ بݨاوݨ اوکھا اے۔ پچھ حافظ پیر حسین کنوں، اسلام بچاوݨ اوکھا اے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حمد و صلوٰۃ دے بعد انتہائی قابل صد احترام علماء کرام، خطباء عظام، قراء حضرات، حفاظ کرام، ثنا خوانان مصطفیٰ، بزرگان دین، عمائدین علاقہ، نوجوانان اسلام، حاضرین و سامعین محفل تعزیت و ایصال ثواب، اللہ تعالیٰ اے محفل قبول فرماوے۔ اللہ تعالیٰ تہاݙے جئیں نیک تے صالح، چٹیاں سوہݨیاں ݙاڑھیاں والے اور حسین قلوب والے، نیک نگاہواں تے نیک سوچاں والے رب دے محبوباں دی آمین دا صدقہ، اللہ تعالیٰ عمر بخش دی شریکہ حیات دی مغفرت فرماوے۔ آمین۔ اور بھائی غلام یاسین صاحب دی والدہ اور انہاں دے برادران سارے، جنہاں دے اسماء میکوں یاد کوئی نہیں، اللہ تعالیٰ انہاں دی اماں دی قبر کوں جنت دا باغ بݨاوے، اعلیٰ علیین اندر مقام عطا فرماوے، کروٹ کروٹ جنت دی ٹھنڈی ہوا نصیب فرماوے۔ روز محشر جتھاں سرکار دے لوائے حمد دا سایہ نصیب ہووے، اتھاں دامن بتول نصیب تھیوے۔ اللہ میݙی تہاݙی حاضری قبول فرماوے۔ اللہ کرے لحظہ جیڑھا میں کلمات عرض کرݨا چاہندا، اے ساؤنڈ وی چلدا رہ ونڄے۔ آمین، آمین۔ تاکہ تہاݙے تک اللہ دا قرآن وی، نبی دا فرمان وی بآسانی پہنچ سکے۔ آمین، آمین۔ آمین تاں آکھو جا بلند آواز۔ آمین۔ جیڑھے تساں جیویں ٻیٹھے وے، میں تہاکوں نہیں آہدا تساں قریب تھی آؤ۔ گورنمنٹ آہدی ہے دور تھیوو۔ کرونا وائرس ہے، سماجی فاصلہ رکھو۔ انجیکشن کرونا دے وائرس تے لوا کے، چھک کے، چاڑھ کے رکھو۔ ہک ٻئے کوں ہتھ نہ ملاؤ، پرے رہو۔ نماز دے وچ ہی منہ دے اتے پا کھڑو۔ ایں کیفیت جس ویلے سردی دی وجہ کنیں اگر بندہ چادر لکار اوڑھ کے منہ کج کھڑے، منہ لکا کھڑے، نماز مکروہ تحریمی ہے۔ وݙی آیت، وݙی آیت۔ میں مسئلہ پیش کیتے، تساں میرا خیال ہے کہ ٻیٹھے کوئی نہ ہو، ورنہ تساں آکھو سبحان اللہ۔ جناب محترم ملک مرید حسین ہمن صاحب، نوجوان ہن ماشاءاللہ۔ اے ساؤنڈ نہ ہی ہووے تاں انہاں دی آواز آخر تک پہنچ ویسی۔ میں تاں ٻڈھڑا بندہ، میں تاں اے ساؤنڈ دا محتاج ہاں، جو ایندے بغیر میݙی تاں آواز نہیں ویندی۔ تساں انہاں دا خطاب سماعت فرمائے، ماشاءاللہ۔ علامہ محمد قاسم یار نظامی صاحب دا خطاب سماعت فرمائے۔ میں مسئلہ عرض کیتے، بات پچھے شروع کرنا۔ اگر منہ کجا ہووے، اے تاں ماسک ہے نا، بھاویں سردی دی وجہ کنیں منہ کجا ہووے، منہ بندہ لکا کھڑے، نماز جیڑھے پڑھدے وے الاؤ چا، باقی دے اتے تاں ویسے او معاف کرائی ودن۔ نماز نہیں تھیندی، ولے ٹیکے ہی لوا کے، انجیکشن ہی لوا کے، انجیکشن دی سند ہی گھن کے، یہودیاں کوں راضی کر کے، جے ول وی منہ تے چھکا پاوݨا ہا، ول ٹیکے کہیں ودے لڳے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ ہݨ تاں ماشاءاللہ فارم تے اے نال ہے، ذمہ واری تہاݙی اپݨی ہے۔ مرو بھاویں بچو، اے بھاویں اینٹی تھی ونڄے، بھاویں تہاݙا نقصان تھیوے، کجھ تھیوے، ساݙی ذمہ واری کائنی۔ ٹیکے لواؤ، ذمہ واری کائنی۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ اے انہیں دا اعلان ہے۔ منبر تے ٻہہ کے میں نبی دے غلامیں دے غلامیں دے غلامیں دے غلامیں دیاں جتیاں جوڑݨ والا، غزالی زمان دیاں جتیاں جوڑݨ والا، میں جو بات کریساں منبر تے ٻہہ کرائیں، او آہدن ساݙی ذمہ واری نہیں۔ میں جو جملے الیساں، میں آپ ہی ذمہ دار ہاں، قیامت توڑیں میری جماعت ہی ذمہ دار ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، یا علی۔ فیضان حضور غزالی زمان۔ زندہ باد۔ جاڳدے ٻیٹھے ہو؟ اے محفل ایصال ثواب دی۔ اے جیڑھے احباب علامہ مرید حسین سمیت، میرے سمیت، نظامی صاحب سمیت، جتنے ثنا خوان مصطفیٰ، جتنے آئے ہو، اگر آوݨ دا مقصد انہاں برادران کوں، انہاں بھائیاں تے رشتہ داراں کوں، اقربا کوں جیا منہ ݙکھاوݨ، ول اے آوݨ تے ونڄݨ تیݙے منہ تے مریسی۔ ول تیکوں نہ آوݨ دا فائدہ، نہ ٻاہوݨ دا فائدہ، نہ ونڄݨ دا فائدہ۔ اگر خدا دی رضا گھن کے آئے، ول مبارک ہووی۔ جیلے بندہ نیکی واسطے نیکی دا ارادہ تاں کرے، ارادہ کیڑھا؟ ارادے دیاں پنج قسماں ہن۔ چوتھی ہم ہے، پنجویں مصمم ہے۔ مصمم دا معنی ہے پختہ ارادہ۔ جیڑھے ویلے بندہ نیکی دا پختہ ارادہ کر گھنے، پچھے اللہ فرمیندے، ایندے حصے چ نیکی لکھ ݙیو۔ کیا بات، کیا بات۔ الاؤ، الاؤ سبحان اللہ۔ اے نیکی ہے، 90 نیکیاں ملسن۔ الاؤ سبحان اللہ۔ اور اے ثواب نیت نال کٹھا کر ٻہو۔ اس اماں دے روح کوں ایصال ثواب کریسوں۔ اللہ اوندے درجات بلند فرمیسی۔ مل کے، مل کے الاؤ سبحان اللہ۔ غلامان مصطفیٰ، میں عرض کیتے، توجہ فرماؤ، اللہ گواہ ہے، تہاݙا اساݙا مل آوݨ، مل ٻہݨ، اگر اے رب دی رضا واسطے، تاں اکثر تہاکوں مولوی خطیب آکھ ویسن منبر تے ٻہہ کریں، بس نیکی دا ارادہ کرو تے فوراً نیکی مل ویندی ہے، فوراً نیکیاں لکھیج ویندن۔ اچھا، بندہ ظہر دی نماز دا ارادہ کرے تے پڑھے نہ، نیکی مل ویندی؟ نہ، نماز ظہر دا ارادہ تے کیتے میں نماز پڑھساں، پڑھی نہیں سہی۔ رب کیا آہدے، لکھ نہیں کھاتے چ نیکی۔ ارادہ تاں کیتے سی، چونکہ ارادہ مصمم کائنا ہا، جیڑھا وچ وسدے اوکوں پتہ ہے پڑھسی کہ کائنا پڑھسی۔ چلو ݙوجھے پاس تک ہلے تساں الاؤ چا۔ اے آخری نہیں ٻولیندے نہ او تک آواز ویسی۔ جیڑھا سمجھدا ٻیٹھے ہتھ چا کے آکھ سبحان اللہ۔ آواز لو، میں تہاݙے کولوں کجھ نہیں ٻیٹھا منگدا، صرف سبحان اللہ دا تعاون منگدا۔ میں الاوݨے، تساں سݨنے، اے سماعت کرنا، کنے دے راہ کنے جو سینے اندر اللہ دا قرآن، نبی دا فرمان اترسی اور تہاکوں ثواب تھیسے۔ میں قرآن پڑھساں سنت، تساں سݨسو واجب۔ میں کتنا تہاݙے نال تعاون کیتے، میݙا ثواب گھٹ ہے، تہاݙا ودھ ہے۔ تساں سبحان اللہ نہیں الیندے، تساں الیندے رہسو، میݙا حصہ ہی نال نصیب تھیندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بارک اللہ۔ وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ اللہ فرمائے، ہک ٻئے دے نال نیکیاں نال تعاون کراہے، برائی اچ کہیں دا تعاون نہ کراہے۔ اے نیکی دا تعاون ہک ٻئے نال آئے ٻیٹھے کٹھے، جمع تھئے ٻیٹھے ہیں نا، اے کم نیکی دا، اے عبادت دی محفل، ذکر اذکار دی محفل، اللہ دا قرآن پڑھݨ دی محفل، والدین دا شان ݙساوݨ دی محفل، حضور دی آل و صحابہ دی عظمت بیان کرݨ دی محفل۔ جے اے عبادت نہیں تاں عبادت ہوندی کیڑھی ہے؟ سبحان اللہ، بارک اللہ، اللہم زد فزد، بارک اللہ۔ آباد رہو، سلامت رہو، ماشاءاللہ، بڑا کثیر اجتماع ہے۔ اللہ آباد رکھے، اللہ اماں دی مغفرت فرماوے، اللہ اوندے ٻچے کوں نیک بݨاوے، انہاں دے اعمال صالحہ دی برکت نال اللہ تعالیٰ اوندے روح کوں راحت، چین، سکون نصیب فرماوے۔ الاؤ مل کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ غلامان مصطفیٰ، توجہ فرماؤ، اللہ گواہ ہے، تساں اساں جتنے حضور دے غلام آئے ٻیٹھے ہیں نا، اساں سارے ہک ٻئے دے خیر خواہ ہیں۔ سبحان اللہ۔ نیکی وچ ہک ٻئے دا تعاون کر، برائی وچ کہیں دا تعاون نہ کر۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ سبحان اللہ۔ آباد تے شاد رہو۔ سوہݨیا، یاد رکھݨا، یاد رکھݨا، اے نماز مسلمان تے فرض ہے، ہر عاقل بالغ تے فرض ہے، اے ہر مسلمان ڄاݨدے۔ جیڑھے ڄاݨدے وے، الاؤ سبحان اللہ۔ ہر مسلمان تے فرض ہے، کہیں مسلمان تے کہیں حال اچ نماز دی رعایت نہیں، کھڑ کے نہیں پڑھدا، ٻہہ کے پڑھے، ٻہہ کے نہیں پڑھ سڳدا، اشارے نال پڑھے، لیٹ کے پڑھے، لباس جسم دے کائنی، جنگل اچ ودے، ٻہہ کے پڑھے۔ ول اشارہ کرے، سجدے دی اجازت کائنی، لیکن نماز معاف کائنی۔ جب تک ہوش اچ ہے، حلق تک روح نہیں پہنچی، نماز the time تھی ڳئے، بندے دی سنڄاݨ باقی ہے، حالی ہوش اچ آ، نماز the time تھئے، نماز معاف کائنی۔ سبحان اللہ۔ وݙی حیات۔ اگر صحت مند ہے، استطاعت قوت ہے، رمضان آ ڳئے، روزہ فرض ہے، اگر کہیں وجہ کنے بیماری ہے، کوئی لاچاری ہے، مسافر ہے، روزہ نہیں رکھ سڳدا، ول قضا دا حکم ہے، معاف کائنی۔ استطاعت ہے، دولت ہے، پیسہ ہے، اور اتنا مال موجود ہے، لوگ آہدن پیسے کائنی، میرے اتے حج فرض کائنی۔ تیکوں کہیں نہیں ݙسایا، جیڑھی تیری جائیداد موجود ہے، تیرا گھر موجود ہے، تیرے رقبے موجود ہیں، تیریاں کوٹھیاں، منجھی تے ڳواں موجود ہیں۔ اگر اتنا باقی بچے تیری زندگی دا گزارا تھی سکے، باقی ویچ کے حج کر، حج تیرے اتے فرض ہے۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ اے اہم مسائل ہن۔ جے میں چاہندے پن پیش بیٹھا کرنا، زندگی دا پتہ کوئی نہیں۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ سبحان اللہ۔ مالک ساݙے کول استطاعت کائنی، میݙے کول پیسے کائنی۔ اچھا، پیسے کائنی، زمین ہے، رقبہ ہے، ہاں، او ہے کوئی 5، 10 ایکڑ ہے۔ تیکوں پتہ کوئی نہیں، کیوں 5، 10 ایکڑ جیڑھی تیݙی ملکیت ہے، تیݙے اتے حج فرض ہے۔ سبحان اللہ۔ اگر بندے دا اتنا گھر ہے، کجھ حصہ ویچ کے باقی بچے اوندے نال گزارا تھی سڳدے، اوندے اتے حج فرض ہے۔ سبحان اللہ۔ اور ہر تھیوݨ والی فصل، جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ اوندے اتے عشر واجب ہے۔ صاحب استطاعت ہے، جیڑھا استطاعت رکھدے، 52.5 تولے چاندی، 7.5 تولے سونا، یا چاندی یا سونے دے برابر پیسہ جمع ہے، سال گزر ڳئے، اوندے اتے زکوٰۃ واجب ہے۔ اے جیڑھے مسائل میں پیش کیتے ہن، تہاݙی عظمت کوں سلام بزرگو، بڑی محبت نال پئے سݨدے، تہاݙی توجہ ہے ہی میݙے آلے پاسے۔ میں ایسے بزرگاں دی عظمت کوں سلام آہداں، جیڑھے توجہ نال محمد دا دین ٻیٹھے سݨدے ہو۔ توجہ ہے میری بات تے؟ اڄ کل مولویاں کوں پیسے ڈھیر چاہیدے ہن۔ کئی سارے ڈھکے پئن، پٹرول مہنگا تھی ڳئے۔ اساں وعظ او کریندے ہیں جیڑھے تہاݙی جیب وچوں پیسے کڈھے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ ہاں، سبحان اللہ۔ نبی دا دین پیش کرنا دین دے خادم دا کم ہے۔ نبی دے دین دا پیش کرنا دین دے خادم دا کم ہے۔ دین او پیش کریندے جیڑھا دیندار ہووے۔ سبحان اللہ۔ ہاں، جئیں محمد دا دین پڑھیا ہووے، سکھیا ہووے۔ مولوی دا تھیلا چا کے مقرر تے خطیب بݨ ونڄݨ ہک وݙی ڳالھ کائنی۔ اگر کہیں عالم دے سامݨے دو زانو ٻہہ کریں، اور کم از کم کجھ عرصہ تاں محمد دا دین پڑھے تے سکھے، قرآن پڑھے تے سکھے۔ جاڳدے ٻیٹھو نا، اللہ دی قسم چا کے پیا آہداں، قرآن دا پڑھنا، صحیح پڑھنا، إذ واجب عليهم محتم قبل الشروع أولا أن يعلموا بأنه الإله أنزلا وهكذا منه إلينا وصلا۔ قرآن قرات نال پڑھنا فرض ہے، واجب ہے۔ جیڑھا قرآن بغیر قرات دے پڑھدے، گناہگار ہے۔ قرآن صحیح پڑھنا تے سکھݨ ہر مسلمان تے فرض ہے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ قبلہ حافظ ہے، ماشاءاللہ، سورۃ الضحیٰ پڑھی ہے۔ ݙاڈھا جگر پیا ٹھردا ہا، آسمان کنے تارے پئے لہندے ہن۔ کہ میں نکی جئی سورت پڑھ گھناں، جیڑھی سورت پڑھدی کم از کم کہیں قاری کنے ہک تصحیح تاں کرا چا۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ تلفظ دا ٹھیک ہووݨ۔ منبر تے ٻہہ کے اساں ٹوکوں، آہدن مولوی سڑدن۔ اگر کوئی مسئلہ غلط بیان کرے، اساں ٹوکوں، آہدن اے سڑدن۔ نعت خوان اگر کوئی غلط جملہ الاوے، اساں ٹوکوں، آہدن مولوی سڑدن۔ تساں، اللہ تہاݙے تے راضی تھیوے، اللہ تہاݙے چہرے، تہاݙا سینہ ایمان دی دولت نال منور کرے، تہاݙے چہرے اتے نور ہووے، اللہ دا رسول راضی ہووے۔ اللہ واسطے یقین فرماؤ، میں منبر رسول تے حلفاً قسماً ٻیٹھا ہاں، اساں دین سکھاوݨ والے ہیں، اساں سڑݨ والے نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جماعت اہل سنت، علامہ رفیق احمد باری صاحب۔ اے جیڑھے مسائل فرائض میں عرض کیتن، کوئی ہک بندہ ݙساوے جی ایندے وچ کہیں بندے دا حصہ ہووے۔ اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ۔ نماز اچ، روزے اچ، حج اچ، زکوٰۃ اچ کہیں بندے دا حصہ نہیں۔ کلہی خالق دے نال بندے دا واسطہ ہے۔ ہر کے داغ چا سبحان اللہ۔ کلہا خالق نال بندے دا واسطہ ہے۔ نسی پڑھی، سستی ہوئی ہے، کہیں رنگ اچ رہ ڳئی ہے، جے معاف کر دے، کہیں پچھݨا ہے؟ سبحان اللہ۔ روزہ نس رکھیا، حج نس کیتا، زکوٰۃ نس ݙتی۔ اے جیڑھے عبادات میں فرائض و واجب عرض کیتن، اگر اے کم نہیں کیتا، رب چاہے پردے چ حساب گھن کے جے پردے چ معاف کر دے۔ میں آپ نہیں ٻیٹھا آہدا، صحیح بخاری شریف وچ حدیث ہے، حدیث ݙیکھݨ چاہو تاں میݙے غریب خانے تے آؤ، جیڑھی کتاب چاہو آسو تہاݙے اکھیں ٹھرسن۔ کہ کتنا خزانہ خدا ساکوں عطا فرمائے۔ تہاݙا خزانہ تہاݙے مربعے، تہاݙے بلڈنگ، محلات تے گݙیاں ہوسن، ساݙا خزانہ محمد دے دین دیاں کتاباں۔ بخاری شریف وچ حدیث موجود ہے، میݙے پاک نبی دی پاک ذات فرمائے، قیامت دا دن ہوسی، میݙا غلام آسی، اللہ پردہ کر کے کلہا کج کے پچھسی، فلاں گناہ کیتا ہاوی؟ جی ہا مولا کیتا ہم۔ فلاں گناہ کیتا ہاوی؟ جی ہا کیتا ہم۔ فلاں گناہ کیتا ہاوی؟ جی ہا کیتا ہم۔ فلاں گناہ، جیلے سارا حساب ݙے کھڑسی، اقبال جرم کر کھڑسی۔ حضور فرمائے، پچھوں بندہ آکھسی، ہݨ یقیناً میکوں ملسی سزا جہنم دی۔ بس دل اچ سوچیسی، دل اچ خیال آسی، میں غلام تاں مصطفیٰ دا، میں نوکر تاں محمد مصطفیٰ دا۔ اقبال جرم کیتی کھڑاں، ہݨ میݙی سزا تاں ظاہر ہے جہنم بݨسی۔ اللہ اکبر۔ بس دل اچ خیال آسی، اللہ دے پاک نبی فرمائے، رب دی رحمت دا سمندر ڈھہہ تے چاسی۔ اللہ فرمیسی، ارے بندے، میں ستار العیوب ہاں، اے پردہ کج کراہیں تیݙا حساب کیتے، ونڄ ہیں پردے وچ میں تیکوں معاف کر چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پردے تیکوں معاف کر ݙتے، نظام تیݙا تے میݙا ہا۔ ہݨ جیڑھی ڳالھ اڳلی سمجھاوݨا چاہنداں، اے تاں ہا نا معاملہ خدا تے اوندے بندے دے درمیان۔ کجھ معاملات ہن بندیاں تے بندیاں دے درمیان۔ ہاں، سبحان اللہ۔ کیا بات۔ ہاں، او حقوق اللہ ہن، کجھ حقوق العباد ہن۔ میں پچھݨا چاہنداں، اگر تہاݙے در تے کوئی مہمان ٹر آوے، کیا تساں اوکوں چارپائی نہیں وچھا ݙیندے؟ اچھا بستر نہیں وے ݙیندے؟ کیا اچھے کھاݨے دا انتظام، تیکوں سمجھ آندی پئی ہووے، کیا نہیں وے کریندے؟ سارا کجھ کریندے ہو۔ بھاویں گھر اچ داݨے اٹا نہ ہووے، پیپسی تے سیون اپ دے پیسے نہ ہوون، دکان توں ادھار چا گھندے ہو۔ دوست در تے ٹر آئے، اے ناراض نہ ونڄے۔ نبی دا دین آہدے، تیں تکلف کیتے، جو کجھ گھر اچ موجود آ، اوہو پیش کر ݙے۔ خدا بھی راضی ہے، محمد مصطفیٰ بھی راضی ہے۔ تیݙی حیثیت کائنی، جو کجھ گھر اچ پکے، اوہو پیش کر ݙے۔ خدا راضی ہے، مہمان بھی راضی تھیسی، رب بھی راضی تھیسی، رسول بھی راضی تھیسی۔ اللہ اکبر۔ بھاویں توں جو کجھ پیش کیتے، جے ناراض ہی اٹھی ڳئے نا، ول وی خدا ناراض نہیں تھیندا۔ نبی دا دین وی آہدے، میݙی حیثیت نہ ہئی، میں مرغا نہیں کھوا سڳدا، میݙی حیثیت نہ ہئی، میں تیکوں نواب ہوٹل تے کھاݨا نہیں کھوا سڳدا، میݙی حیثیت نہ ہئی، میں تیکوں بوتلاں اور سیون اپ تے پیپسی نہیں پلا سڳدا، میں تیݙے ایݙا خدمتاں نہ کر سڳدا۔ نہیں کیتا، او ول ڳئے، ناراض ہو ڳئے، نہ خدا ناراض ہے، نہ مصطفیٰ ناراض ہے۔ کجھ جملے پیش کرݨا چاہنداں، تیݙے گھر دے اندر ݙو او ہستیاں موجود ہن، جنہاں ناراض تھی پون، نہ خدا راضی ہوندے، نہ محمد مصطفیٰ راضی ہوندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ کیا بات۔ جاڳدے ٻیٹھے ہو۔ تیݙے گھر اچ ݙو او عظیم ہستیاں موجود ہن۔ ہک تیݙی اماں، ہک تیݙا بابا۔ ہک تیݙا بابا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ نی وی ملدا نہ لبھی، ادھار چا وکھوا۔ سبحان اللہ۔ نہیں سمجھا؟ سبحان اللہ۔ مہمان واسطے حکم ہے، جیڑھا کجھ پکے ݙے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ دین مصطفیٰ بڑا سمجھے نا، خدا واسطے سمجھو۔ مہمان واسطے حکم ہے جو پکے ݙے۔ والدین واسطے حکم ہے، بھاویں ادھار ہی چاوݨ پووی چا۔ بیمار ہن، علاج کر۔ کپڑا ضرورت ہے، کپڑا پوا۔ بکھے ہن، روٹی کھوا۔ سبحان اللہ۔ وضو دی ضرورت ہے، پاݨی بھر کے ݙے۔ جتیاں جوڑ کے رکھ۔ جو ٻڈھڑے ہن، ہتھ کمدن، راشا تھی ڳیا، اپݨے ہتھیں نال لقمے بھن کے کھوا تے سہی۔ ہائے، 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 میں قربان تھیواں۔ تیکوں کیا پتہ جئیں اپݨے ہتھ نال ماء کوں لقمے کھوائن۔ نبی مدینے دی مسیت اچ کھڑ کے ول منہ یمن دو کر کے آکھیا، انی لأجد ریح، میکوں خوشبو آندی ہے۔ سوہݨا، کہیں دی خوشبو؟ فرمایا، اللہ تے رسول دی محبت دی جن، میکوں یمن کنے خوشبو پئی آندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ واہ۔ اچھا، او کیا زمیندار ہا؟ امیر ہا، دولت مند ہا، جاگیردار ہا؟ کہنا، کہنا، ہݨ تہاݙے میرے نال رہو، ہݨ میں قرآن دی بارش پیا کراں۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دیکھو، خدا توفیق ݙے، اللہ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مصطفیٰ، اللہ دی قسم ہے، منبر رسول تے جملے پیا عرض کرنا۔ دولت مند نہ ہا، امیر نہ ہا، او اٹھیں دا چرواہا ہا۔ جتوالا، جت آ، اٹھ چریندا، کہیں دے؟ ٻنیں دے۔ مزدوری تے چریندا ہا۔ ہائے ہائے۔ مزدوری تے چرا کے، مزدوری گھن کے، روٹی پکا کے، ہک او ہا ہک اماں۔ روٹی پکا کے، تازہ روٹی اماں کوں اپݨے ہتھ نال کھوا کے، ول بھڄ پوویا، چا کے شہر اچ ٹر پوویا، دروازے کھڑکاویا، کوئی یتیم بکھا ٻیٹھے۔ ہائے ہائے ہائے، اللہ۔ کوئی بیوہ نادار مفلس بکھا ٻیٹھے، تے کوئی ہوویا ضرورت مند ݙے ݙیندا ہا، آپ بکھا سم پوندا ہا۔ اللہ۔ اگر کائنی تاں جیڑھا بچے کھادے، ہݨ توجہ فرمیسو، اڳلا جملہ پیا آہداں، تہاݙا کلیجہ ٹھر ونڄے۔ اساں کیا کمائے، اساں کیا کیتے، اساں تاں چسیلے تے سریلے وعظ سݨ کے جان چھڑائی اے۔ مولوی جنت دا ٹکٹ ݙتے، اے سارے جنت دے ٹکٹ تقسیم کیتن۔ میں رسول اللہ دا دین ٻیٹھا پیش کرینداں۔ ایݙی جنت سوکھی کائنی، سوکھی ہوویا تاں حسین دا 72 کربلا وچ ذبح نہ تھیویا۔ اللہ، اللہ، سبحان اللہ۔ حالی تمہید ٻیٹھا ٻدھاں، نماز ہݨ شروع کرنا ہے۔ توجہ فرماؤ، جݙاں ہاں پیا ٹھردے، کلیجہ ٹھردے۔ بہادرو، ارے پاک نبی دے غلامو، والا پیا۔ جیلے کجھ نہ کھاوے، بکھا مصلے تے کھڑ کے آکھے ہا، یا اللہ، ایندے بعد اگر کوئی تیرا بندہ بکھا سم ونڄے، میں کنے حساب نہ گھنیں۔ میݙے گھر وچ تاں ہک روٹی دا آٹا ہی کائنی۔ میں تاں ہر شے تیرے ناں تے ݙے آیاں۔ اے ماں دی خدمت ہے، یا ذرا پچھو اللہ دے قرآن کنے، نمازی صاحبا، توں تاں کئی مہینے تے سال گھر نہیں لبھدا، توں تاں محمد دا دین ودا پچھیندیں، اماں ٻڈھڑی، ابا ٻڈھڑا گھر اچ تڑپدے پئن، روٹی کوئی نہیں کھویندا، کپڑے کوئی نہیں دھو ݙیندا، توں عبادت۔ پا، ایں پا دی پہلی آیت، میݙے پاک رب دی ذات فرمائے، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تعالیٰ ایمان سلامت۔ قرآن سݨݨ دا حق ادا کیتے۔ میݙے پاک رب دی ذات فرمائے، ہاں ہاں، عبادت میری کرݨی ہے، ٻیا معبود نہ بݨاویں، کلھا میں معبود ہاں، شرک نہ کریں، مشرک نہ بݨیں، پیو ماں نال احسان کریں۔ ٻئے مقام تے اللہ دی ذات فرمائے، سورۃ النساء، پنجواں پارہ، فرمایا، واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عبادت اللہ دی کرݨی ہے، مشرک نہیں بݨنا، شرک نہیں کرݨا، پیو ماں نال احسان کرݨے۔ اللہ دی پاک ذات نے ٻئے مقام تے فرمائے، سورہ بنی اسرائیل، پارہ 15واں، فرمایا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تعالیٰ سݨنا قبول فرماوے، میرا سݨنا قبول فرماوے۔ اوہی تاں لوگ ہوسن جیڑھا شادیاں کرن، شادیاں خوشیاں مناون، اپݨیاں شادیاں تے خوشیاں دے کنجر سݙیندن، ڈھول وڄیندن، حرام دی دولت ہے، حرام تے اݙیندن، کجریاں سݙیندن، حرام دا پیسہ حرام تے لیندن۔ اللہ اکبر۔ وقتی تے بھونکݨ واسطے بندے سݙیندن، اوندی دھی کھڑا پݨدے، اوندی دھی کھڑا پݨدے، اے کھلدے ہی ٻیٹھن، پیسے ہی ݙیندے ٻیٹھن۔ بدبختا، تیں کنے وݙا کمینہ فرد کیڑھا ہوسی؟ جیکوں محمد دا حیا نہیں آیا، خدا دا حیا نہیں آیا، محمد مصطفیٰ دا حیا۔ بے شک، بے شک، بے شک۔ جاڳدے ٻیٹھے ہو؟ دولت حلال ہووے تاں چنڳے پاسے لڳدی ہے۔ قاری صاحب، سارا رزق تاں حلال ہوندا ہے، اساں اپݨا باغ وی چندے ہیں۔ جاڳدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ سارے رقبے ہن سارے۔ مگر جیڑھا باغ وچ ہا وی چوکھے پیسے آ کے 20 لکھ دا تھئے۔ اچھا، میں کہ 20 لکھ تے وی جیڑھا لکھ عشر بݨدا، او ݙتا وی؟ ہاں۔ نہیں سمجھا؟ میں کیا کہ 20 لکھ تے جو تیرا باغ تھئے، عشر دا لکھ بݨدا۔ کتنا؟ لکھ۔ لکھ ݙتے ہی؟ جیڑھے عشر دا لکھ تیں نہیں ݙتا، تے او توں 19 لکھ دے وچ ملا چھوڑے، تیکوں پتہ نہیں تھیا یکا حرام تھیا ڳیا۔ مٹکا ݙدھ دا جے ہک چھینڈ پیشاب دی ونڄے تاں او پاک ہوندا ہے، سارا ویڑ چھڈیندا ہے۔ جیڑھا اے 19 لکھ چ 1 لکھ پی کے سارا کھادی بݨے، تیکوں نہیں پتہ جو حرام کیتی ٻیٹھے۔ اللہ تے صحیح۔ وݙی حیات۔ اے لکھ کوں ایں رنگ وچ خرچ کر جو یتیمیں دا حصہ کڈھ، غریبیں دا حصہ کڈھ، نادار دا حصہ کڈھ، مفلس دا حصہ کڈھ۔ اور ایں دور وچ میں تیکوں خاص طور پہ آہداں جو اے حکومت اسلام دی دشمن حکومت، مدارس دی دشمن حکومت، اور جیڑھا اے حکومت دا حامی، دین دا دشمن او فرد، اگر چاہندے تیرا ایمان بچ ونڄے تاں مدارس نال تعاون کیتا کر صحیح معنی۔ جتھاں کلیں دا 20 دیگاں پکیندے، کم از کم ݙو دیگاں کہیں مدرسے پکا کے بھیجا کر۔ میں ہی منبر تے ٻہہ کے میں آہداں، مرید حسین صاحب، تساں چندہ کرو، میں وی چندہ کرنا۔ تساں چندہ کرو مسیت دا، میں چندہ کرنا یارہویں شریف دا۔ میں پکاوݨ 20 دیگاں یارہویں دا، میݙا 20 دیگاں دا چندہ تھیسی، ایندے مسیت دے صفیں دا چندہ کائنا تھی۔ ایویں ٻولن دے یار، میں سچ پیا آہداں، تو نہیں یار۔ مسیت دے پنج صفیں دے پیسے تیکوں نہیں لبھدے۔ یارہویں واسطے 20 دیگاں دے پیسے ہن۔ جاڳدے ٻیٹھے ہو؟ میں آپ یارہویں پڑھداں، میں منکر یارہویں نہیں، لیکن ݙسݨا اے چاہنداں، تہاݙی توجہ جو اݙاہیں کھڑا ݙتی نے، تساں اتھائیں کھڑے وے۔ اے دین دے مدارس، دین دے قلعن، اتھائیں محمد دا دین، اتھائیں رسول اللہ دا دین۔ نہ کہ جیڑھے مولوی نہ اختلاف کریندن، اے تفرقہ بازی کریندن۔ میں جیڑھے ویلے دا وعظ کرݨ لڳا، چوکھے کہیں کوں مندے کڈھے، میں تفرقہ بازی کیتی ہے؟ ٻولو تاں صحیح یار، ٻولو تاں صحیح۔ اچھا، میں ہک ڳالھ سمجھاوݨ واسطے ہک حدیث پیش کر ݙیواں۔ نمازی کیسن مسجد نبوی دے وچ پڑھدن، نماز میرے نبی پڑھن، صحابہ پچھوں پڑھدن۔ ہک گھر دے ݙو ایسے فرد نے، ہک پیو ہے، اوہی پچھوں پڑھدے، ہک پتر ہے، اوہی پچھوں پڑھدے۔ پیو منافق ہے، پتر عاشق ہے۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ ہوں ویلے اساں سے۔ ٻولو، جیلے پیو منافق، عبداللہ بن ابی رئیس المنافقین۔ عبداللہ بن ابی رئیس المنافقین، جیندے بارے میرے پاک رب دی ذات نے روک ݙتے، حبیبا مغفرت دی دعا نہ منگائے، ہک دفعہ نہیں 70 دفعہ منگو، میں کائنا قبول کریساں۔ حضور توجہ، جنازہ پڑھا، جنازہ پڑھا، نبی قبر تے ڳئے نے، تے قبر تے ونڄ نہ، رب نے ول روک ݙتے، حبیبا منافقیں دے قبریں تے نہ ڳئے کرو۔ اللہ۔ توجہ تے میں قرآن چا پڑھدا۔ سݨو اللہ دا قرآن، سورۃ التوبہ، 9واں پارہ، میرے پاک رب دی ذات فرمائے، فرمایا، استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم۔ میرے پاک اللہ دی ذات فرمائے، ہک دفعہ نہیں، دو نہیں، 70 دفعہ منگو دعا مغفرت دی، کائنا قبول کریساں۔ نبی جنازہ پڑھایا، قبر تے تشریف گھن ڳئے۔ ہݨ سݨ اللہ دا قرآن، میرے پاک رب دی ذات فرمائے، ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره۔ سبحان اللہ۔ اللهم زد فزد، بارک اللہ۔ میرے پاک رب دی ذات فرمائے، حبیبا، آئندہ منافق دا جنازہ ہی نہ پڑھائے۔ اوندی قبر تے نہ ونڄائے۔ اللہ گواہ ہے، اڄ ہی قبراں قبرستان اچ ݙسیاں پئن۔ جیڑھا منافق دیاں قبراں ہن، کوئی نہیں ویندا۔ ٻولیا نہیں بھیا۔ اڄ وی منافقیں دیاں قبراں کوئی نہیں ویندا۔ اللہ۔ ہاں، محروم رہی فاتحہ خوانی سے قبر، گستاخ محمد کو سزا ہے کہ نہیں ہے؟ محروم رہی، چلو جیڑھے سمجھ ڳئے ہو، تہاݙی مہربانی۔ محروم رہی فاتحہ خوانی سے قبر، گستاخ محمد کو سزا ہے کہ نہیں ہے؟ یہ آیۂ تطہیر ہے زہرا کا قصیدہ، یہ آیۂ تطہیر ہے زہرا کا قصیدہ، ہر بیٹی کے سر پہ ردا ہے کہ نہیں ہے؟ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، فیضان حضور غزالی زمان۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ، اے قبراں اڄڑیاں پئین۔ اے او قبر، کوئی فاتحہ واسطے نہیں ویندا۔ ہک او مزار ہے جیڑھا ہائی ترے دن دا پیاسا۔ ہائے ہائے۔ ہائی ترے دن دا پیاسا۔ اڳے پاݨی منگے، میں کہ ݙیوݨ والے نہیں منگدے۔ کہ حسین پاݨی منگے، میں کہ ݙیوݨ والے نہیں منگدے، سخی نہیں منگدے۔ حتیٰ کہ سخی دا چھوٹا ٻال پیا آہدا، نہیں پیتے، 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 نہیں پیتے۔ بے وفا کے ہاتھ کا پانی وفا والے نہیں پیتے۔ ہاں ہاں، بے وفا کے ہاتھ کا پانی، بے وفا کے ہاتھ کا پانی، بے وفا کے ہاتھ کا پانی، بے وفا کے ہاتھ کا پانی وفا والے نہیں پیتے۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ، رب لم یزل دی قسم ہے، ترے دن دا پیاسا حسین، میں کہیں دا ناں گھن ڳیاں، اس لجپال دا ناں پیا گھناں، جیندی خاطر نبی خطبے چھوڑے، منبر چھوڑیا۔ اللہ اکبر کبیرا، میں قربان نواں، جیندے واسطے جنت کنے اللہ انار دے تحفے بھیجے، جیندے واسطے جنگل دی ہرنی ٻچے گھن آئی ہے، او حسین دا پیا عرض کرینداں، اللہ دی قسم ہے، اڄ اگر چاہویں نا، انہاں دے کھݙاں وچوں پاݨی نکل آندے۔ اے ابراہیم دی اولاد ہے، جیندے اتے نماز دے وچ درود تے سلام بیٹھا پڑھدا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ اے حسین آل ابراہیم نہیں؟ ٻولو۔ جیندے وچ نماز تے درود بیٹھا پڑھدے، جیندے بغیر تیری نماز ہی ادھوری ہے۔ الو، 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 سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 10 منٹ کرنی جلوہ دے واقف سݨا۔ سبحان اللہ۔ 10 منٹ ٹائم ہے۔ ختم the time تھی ڳیا۔ ختم the time. دیر، دیر ہے، دیر ہے حالی۔ سبحان اللہ، دیر ہے، وہ جلدی کیتی ہے نے۔ ٹائم تھی ڳیا۔ سبحان اللہ۔ حالی تک کئی مہمان تہاݙے پڑھݨ والے ٻیٹھے۔ سبحان اللہ۔ اچھا۔ اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں تھوڑا جیہا ذکر ہے۔ سبحان اللہ۔ حسین جو پیش کرݨا چاہندا، ݙیکھو تار ہلی ہوسی بابا، خیال کر۔ بار بار نہ لاؤ۔ اللہ تیرے اتے راضی تھیوے۔ اڄ محفل ݙاڈھی ساکوں سوہݨی پڑھائی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ، سبحان اللہ۔ اللہ کوں سلامت رکھے، انشاءاللہ وسدا رہے۔ آمین، آمین۔ کیونکہ او پتر ٻدھݨ سنڄاپدا۔ چلی ڳئی ہے ہݨ۔ جیلے میں آیا، وݙے ڈبے اتھاں ہن، چھوٹے اتھاں ہن۔ میں ݙیکھ کے سمجھ ڳیا، میکوں ݙا آندے ساؤنڈ لاوݨ۔ جیکوں ساؤنڈ لاوݨ دا ݙا آندے، چلاوݨ دا ایویں ݙا آندے۔ ایکوں روک کے جو پٹرول انے دا لڳݨے، جیاں کئی دیگاں پکیاں پئن، جانور ذبح تھیا پئے، اللہ دے راہ تے خیرات تھئی پئی ہے۔ اے 4 لیٹر، 2 لیٹر پٹرول ہی برداشت کر گھنسن، چلݨ ݙے اوں بند۔ آکھدے بیٹھے ہو۔ سبحان اللہ۔ چلو، اوندی مہربانی کوں چل پئے۔ توجہ فرماؤ، میں جملے پیا عرض کرینداں، کیویں نہ کراں، جیکر حسین دا میݙے واسطے لازم ہے، میݙے واسطے لازم، میری جماعت واسطے، میرے مسلک مذہب واسطے، ساݙا امام ہے، آکھیا حسین لئی اے والیٔ کونین۔ سبحان اللہ۔ الحسین منی وانا من الحسین۔ آکھیا حسین لئی اے والیٔ کونین، الحسین منی وانا من الحسین۔ ان الحسن والحسین سیدا جنتی جواناں دے بݨا کے بادشاہ، جنتی جواناں دے بݨا کے بادشاہ، ویکھ کے نواسیاں نوں ٹھردے سئیں دے نین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الحسین منی وانا من الحسین۔ غور نال کربلا دی جنگ ویکھ لے، محنتاں حسین دیاں رنگ ویکھ لے۔ ٹھر کے کلمہ پڑھدی پئی ہے، کھل کے کلمہ پڑھدی پئی ہے ساری اے دارین۔ الحسین منی وانا من الحسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مجبور تھی ویندے ہیں، درمیان تے مسئلے آ ویندن، انہیں کوئی پیش کرݨا پوندے۔ کھل کے کلمہ پڑھدی پئی ہے۔ لک کے پڑھدے نے، کھل کے؟ اچھا، جے کوئی کافر آکھے میں مسلمان تھیندا ہاں۔ سبحان، سبحان۔ تہاکوں کوئی عیسائی آکھے، کوئی کافر آکھے میں مسلمان تھیندا۔ ساݙا بل پیا پاس تھیندے، 18 سال کنے تلے تساں کہیں کوں مسلمان کر نہیں سڳدے۔ اگر مسلمان تھیوݨے، 18 سال عمر ہووے، ولا اوکوں تقابل ادیان دا مطالعہ کرایا ویسی، ولا اگر اسلام قبول کریسی، ول اسلام قبول کرایا ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے ہو؟ تساں خبراں کائنی وے سݨدے؟ تجزیہ نگار تے سب کنے وݙے تساں تھیو، جلے میں ویساں ول میری تقریر دے تبصرے تساں نہ کرے۔ الاؤ تے سہی، ٻولو تے سہی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں مسئلہ پیش کر رہیا ہاں ممبر تے ٻہہ کے، اور آن دی ریکارڈ ہے، اے یوٹیوب تے چڑھ ویسی، بھاویں کہیں دے وچ جرات ہووے، بھاویں نہ ہووے، میرے تے مقدمہ کرے، میکوں پھانسی لا ݙیوے۔ امام احمد بن حنبل کنے وݙی عزت میݙی کائنی۔ حسین کنے وݙا میں معزز کائنی۔ تے دین واسطے حسین دا سر قلم جے نیزے تے او چڑھ سڳدے، اساں حسین توں گھن کے خادم حسین تک یکے کسݨ واسطے تیار۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جیڑھا میں مسئلہ عرض کرݨا چاہنا، رسول اللہ دے دین دا مسئلہ ہے۔ اگر کوئی کافر، عیسائی، مشرک، یہودی، نصرانی تہاکوں آہدے میں اسلام قبول کرینداں، ہک منٹ نہیں، سیکنڈ دی تاخیر دے بعد پڑھا ݙیو لا الہ الا اللہ محمد۔ ہک سیکنڈ دی تاخیر دے بعد پڑھا ݙیو کلمہ۔ اگر تساں کلمہ نہیں پڑھایا، لمحے بعد مر ڳئے، کوں موت آ ڳئی، او کفر تے مر ڳئے، مسلمان توں ہی کائنی ہویا، توں ہی کافر تھی کے مر ڳئے۔ اگر لحظہ گزر ڳئے، ول تے کلمہ پڑھائے، اگر کلھا او نہ پڑھسی، ول توں ہی پڑھسیں۔ ایں نیت نال پڑھسیں جو میں تاخیر کیوں کیتی ہے۔ اے نبی دے دین دا مسئلہ میݙا پیش کرینداں۔ جے قرآن و حدیث دے خلاف ہووے، میݙا سر قلم کر ݙیندا، محمد دا دین میݙا پیش کرینداں۔ ہک لمحہ دی تاخیر جائز نہیں۔ اگر تیݙا بل پاس تھیندے، سدھا حملہ مولا علی دی ذات تے ہے۔ علی 9 سال دا ہا، نبی نبوت دا اعلان کیتا، علی کلمہ پڑھ چھوڑے۔ 9 سال دا۔ مولا علی کتنی عمر دے ہن جلے کلمہ پڑھے؟ 9 سال۔ میں اختلاف روایات 12 دا بھی ہے، زیادہ تر 9 سال دا ہے۔ علی 9 سال دا کلمہ پڑھ سڳدے، توں 18 سال دے بل پیش کرݨ، دین تیرے پیو دا ہے؟ دین تہاݙی لونڈی ہے؟ دین مصطفیٰ دا، تیݙا دین نہیں۔ خدا واسطے دین تے حملے بند کر ݙیو، تہاݙے کنے وݙے وݙے فرعون لنگھ ڳئے۔ نام نشان نہیں بچا، زمین کھا ڳئی ہے۔ توبہ دا ارادہ کیتے فرعون نے، جلدے ٻیٹھو۔ موسیٰ کلیم دے پچھے توبہ دا ارادہ کیتے۔ اللہ فرمائے، جبریل مٹھ مٹی دی چا ایندے منہ وچ مٹ ݙے۔ میں ایندی توبہ قبول نہیں کریندا، ہووے دشمن رسول دا، ایندی توبہ قبول نہیں کریندا۔ سبحان اللہ۔ وݙی حیاتی۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ وقت مک ڳیا۔ میں عرض کر رہیا ہم، اماں جو ٻڈھڑی ہئی۔ ہاں، کیا بات ہے، کیا بات۔ حضور دا عشق اتنا ہا۔ اللہ اکبر۔ چلو فرمان پورا کرݨا چا۔ میں عرض کیتے مہمان آوے، جو کھوا سڳدے کھوا، مگر پیو ماء خدمت کر، تیرے اتے فرض عین ہے۔ رب دا قرآن پیش کیتم، یاد رکھݨا، انہیں دی خدمت وی کر، عبادات نہ چھوڑ۔ جیندے واسطے فرمان آ، ہکو شعر پیش کراں، کرݨ آیا ہے کم جیڑھا مکا گھن شام توں پہلے۔ کمائی جیڑھی جو کم آوی، کما گھن شام توں پہلے۔ سفارش ہک نے کرنی اے، سفارش ہک نے منݨی اے، متاں کوئی ناراض ہووی، منا گھن شام توں پہلے۔ اللہ اکبر۔ غوث پاک روندے ٻیٹھن۔ پچھے اماں ٻچڑا کیوں روندے؟ اماں ہکو تاں محبوب ہے۔ ملݨ دی سک ہے، اجازت ݙیو ہا۔ میں اجازت ݙینی ہاں، مگر شرط ہے۔ اماں فرماؤ، ݙس نبی کوں ملسیں کتھاں؟ گھر ملسیں یا اللہ دے گھر دے اندر؟ سوچے نے نبی نماز دے بعد اپݨے گھر ہوسن، نبی کوں نبی دے گھر ملساں۔ ٻچڑا شرط مکی، نہ ملے، انتظار نہ کرے۔ 10 ݙینہہ رات پیدل سفر ہے یمن تے مدینے دا۔ 10 دن رات دا پیدل دا سفر ہے مدینہ تے یمن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اجازت ملی تے حضور دا غلام اپݨے محبوب کوں ملݨ پیا آندے۔ بس میرے لفظ، حکم منم، ورنہ میں بس کر ڳیا ہوں۔ میرے پاک نبی دے غلامو، جیڑھلے پہنچن مدینے، اوہلے میرے پاک نبی کہیں کم دی غرض واسطے مدینے توں ٻاہر ہن۔ آیت پردہ اوہلے تک نازل نہ تھئی۔ بس حضور دا دروازہ کھڑکے، بتول پاک دروازے تے۔ کون ہے مسافر؟ میں مغموم ہاں، مہجور ہاں، میں مجبور ہاں۔ حضور دے دیدار واسطے آیا۔ سبحان اللہ، وݙی حیاتی۔ کتھوں آئے؟ یمن توں آیا۔ کیا بات، کیا بات۔ من أين تجيء، کتھوں آئے؟ أنا من اليمن، میں یمن توں آیا۔ یمن توں آیا، جی ہاں۔ سبحان اللہ۔ میرے ابا حضور ٻاہر ڳئے ہن، انتظار کر، آ ویسن، بس ایہو ݙساوݨ ہا، اویس دا زمین تے آوݨ ہا۔ تڑپدا رہ ڳئے، پھڑکدا رہے۔ اللہ اکبر کبیرا، واہ میݙا نصیب، آیوم وی سہی، مگر زیارت نہ تھی سڳی، مل نہ سڳیا۔ اللہ اکبر کبیرا، روندا، تڑپدا، تڑپدا، تڑپدا واپس ول ڳئے۔ جلے او ولے ول پاک نبی جو آئن، آندیاں پاک نبی فرمایا، بیٹی، کوئی مہمان آیا؟ ہاں اماں، ہاں ابا حضور، ہک مہمان آئے، یمن کنے آئے، تہاݙا پچھے، میں ݙسائے انتظار کر، ٻاہر ہن۔ بس ڈٹھے، تڑپدا تے پھڑکدا، روندا، چیخاں ودا مریندا۔ میرے پاک نبی دے غلامو، ایہو ݙساوݨ ہا، نبی دا اکھیں دا ساوݨ ہا، نبی رووݨ لڳ ڳئے۔ پچھے بتول پاک سینے نال لڳ، ابا روندے کیوں ہو؟ میرے پاک نبی فرمائے، بیٹی، کوئی نہیں ڄاݨدا اوندے دل وچ میں محمد دا پیار کتنا ہے، او مجبور آ، میکوں ملݨ آئے، اماں دی اجازت گھن کے، مگر میں کائنا ہم۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ، توجہ فرماؤ۔ حضور نے فرمایا، بیٹی، اے ݙسیا جو کپڑے کیہو جئے پئی ودا؟ کیا بات، کیا وݙی حیاتی۔ ابا حضور، بس میں ہک نگاہ ݙٹھے، اوندے جسم دے جیڑھا چولا ہا تاں او کھجور دے کٻال دا۔ ہاں، سبحان۔ کھجی دے پتر نال سیتا ہویا۔ اللہ۔ بس میݙے پاک نبی فرمایا، بلال ونڄ، میݙے صحابہ کوں سݙ آ۔ صحابہ سݙیج کے آ ڳئے۔ پاک نبی فرمایا، ونڄو کھجیں دے کٻال کٹھے کرو۔ سبحان اللہ۔ کھجیں دے کٻال کٹھے کرو۔ فرمایا، چولا بݨاؤ، قمیص بݨاؤ۔ قمیص بݨ ڳئے، حضور قمیص پاتے۔ قمیص پا کے میݙے پاک نبی صحابہ دو رخ کر کے فرمائے، او جیڑھے میݙے یمن دے یار دا پچھدے ہاوے، ھذا حبیبی الیمنی۔ اے ہیوے میݙا یار یمن والا۔ سمجھݨ والے سمجھا ہوسی میں کیا آکھیا۔ ایں نا، ایں دا نہیں آکھیا، فرمایا ھذا حبیبی الیمنی، اے ہیوے میݙا یار یمن دا۔ بس نبی او چولا پئی کھڑن تے جبریل آ ڳئے۔ بشری صورت، چولا اونویں پئی ودا کٻال دا۔ آ کے سلام، اللہ سلام پیا ݙیندا ہے، فرشتے سلام پئے ݙیندن۔ سرکار، پر پاک نبی فرمائے، اے کݙݨ دا سی بھائی سوہݨا، جیڑھے ویلے دا تساں پاتے، یکے آسمان تے ایہو پئی کھڑا۔ ہائے ہائے۔ اے ماں دی خدمت دا صلہ ہا۔ نبی دا محبوب ہا، نبی دا عاشق ہا۔ میں ہݨ محبوب آکھاں یا محب آکھاں؟ سبحان اللہ۔ محب آکھاں، محبوب آکھاں؟ سوہݨے ہو، میں ہتھ ٻدھ کے پیا آہداں، نمازاں پڑھیا کر، پیو ماں دی خدمت کیتی کر، کہیں بندے دا حق نہ کھاویں۔